نو بچه دس او جمع ایک دین سرازی ایک سو ایک نو ده کمی خبری ایک سو ایک دس جمع ایک ایک دس جمع ایک مال دسری گلی سو شو ایک سو دس ایک سو دس گوڈ ویری گوڈ زبردست پچھے تاسو سبا کی نو آئے نن سبا پتہ نہ لگی شی تاسو سکاوی شپا او رز بیزی آئی او پتہ نہ لگی شی سکول لسا دا پارا دے پتہ نہ لگی شی زمونگ دا پیس پیسی تاسو چرتا اوڑے نو ما بچے پا ایف ایس سی کے میتس وے لے رہے او مکمل میتس انگلیش میں میتس کے ویلے اردو میں میتس کے ویلے مال ہر سر آجی پا میتس کے ہاں تو خو دا جی بیادا میتس ماسٹر شوے ہاں ما تا ماسٹر گبین آف سائنس اینڈ ٹیکنالوجی میتس خلق ہوئے گب کو نہیں دے ریز تا سو نمبر ہے بے میتس کے میتس کے ما 460 نمبر ہے اگستے 460 سالی مو پخولے آجی لیکن رکو ٹوٹل خو سو نمبر ہی بے دا میتس پاپن سوے گا نا بس پر یہ دا خبر ہے نو بچے ایکسپرٹ ہیں میں ایکسپرٹ او نو دی میتھس گڈ گڈ نا خبر ہے گڈ گڈ نا آو اسران تا پوسو کا کنا کر یقین نہ رہی تا پوس رانو کا کنا یقین ہو میں نہ رہی تا پوس بدل نو کا اوکا دا جی جی 50 من پی 50 10 راز دا دوم رازان تا پوس دوم رازان 100 راز کا دغتا غلط کو دای جی نشو کا غلط کو سنگ غلط شو خو دای د کستا غلط کر دای د کستا غلط ما زستا اقل وګرم خو ستا عقل نشته کار نه کوي 50 من کې 50 سوچ وای 150 شو کنه دا نن درځي شو دا خبرې ما سړي رمزي اتا وا از دا جی دا نور خبر پر سبا میں پیپر دا دا تقسیم والا کوسچن مارے بھی تقسیم والا در لکوما دا ماس پا چوشے دا جی تو زما تم رو خیال ساتھ تو وچ جو وائرس کی ران شم نا دا شکل دی روانی بدلے گی گور تقسیم تا سامے بند نہ شما 10 روپے ٹکٹ کے دو ریکٹنگ 10 روپے پورا کٹ کو دیکھو گورا پانچ تاکسی میں تین لیکن پنز کیلی دی او دری کسان دا مونگ سنگ ورکو پنز کیلی دی او دری کسان دی دا جی کا دریو کسان او کی یوم ستاغون تی سڑی خورو خطو کنے یوم نٹولی کیلی با آغا خوری او نو بیا نا تاکسی میں گی دا نا گون تی ستا پلار کی لخور دی سازو کی لخور دا جی ہاں ارا خبر پزلا لیکن دجی اوس اچوم لچونه پتا باندې توسمان سوچو کا بیا سوچو کا پنځکی لیلی او درې کسان دی څنګه به وار وو کن دجی ها 50 روپے باندې مل پک کروڑ شیک ته کو مل شیک کیلو نه شیک کو خمزیدار شیک بتیو کو پر درې وانه به وسو شیک بتیو کو ها شیک بتیو کو آو دلتا نا دلتا کومیڈی سین شروع دے چکا فلم شروع دے کہ تم ازر کومیڈی کے مخا مخ کے یہ زان اگر پوٹا چولے دے ہاں دا پوٹ دی بیا انہوں گورم خواہ پدا پین دی سو چاکوانو عمل دا سوچ کوا سوچ کوا کہ نماز ہو میں اسیم دنگلی دی زم ماز کا سار وقت پاس ہولی چھ گوری سار ماز گڑی تیز کار کئی گورا ز دے اس پدی من بھی وار سوں نو پویو ما اگن پاس پدی تقسیم تے بیا رازو اس پدی کیرو نہ ہولی گو ہا دس کار نے چھتا لما بر سودا تے 500 روپے در کی آ او تا پک 50 روپے ٹماٹر راوڑ ہا او شل دی وسرا نور من بھی کے تا ٹوٹل 100 روپے پاتی شوی 50 تے یو لاڑے وشن تے نور لاڑے 430
دلته خو مې ګیر کې که نه چا په فریب وخوړه او چا په دوکو وخوړه. د ګبین دولت تاسو ټول په چې کوم دی غلا وخوړو، نیم دولت تاسو په غلا پغلا وخوړو. دا شل دې څنګه منفي کړې؟ شل څنګه دې منفي کړې؟ تا کرې شل دې څنګه منفي کړې؟ په دې مې ځان ته لوټ کړی وو. جانو مانو کیسې کې جانو مانو والے کسی کے تو اس نہ تو موبائل لچن کا اگے سے ما دے جتنا ما دے نا تب کل سبا کوئی کا کرے جواب راکا ہم داو سی ویم مقام ما تو گورا ولی ما سن لی بیسا ہم داو سی ویم ما تو گورا کلے بھی ہم داو س تو فیل شمنا تو فیل شا یالا دی فیل کیرو دی پیر کی چھ دی دل سے کترا کما بی بی تو ہے ہم آشا گپ میرا بولو گپ نہ کوئی تو ما سبا کم نہ ہو حوالم کے تو دل تا کرتا ہوں ہاں ما بچے خیم دل لگا گورا بچے سا می دل مکمل راہ کلا جب ڈیر پورا کوشش کو مٹا سر سے صحیح ہو چلے گا بچے ایک جمع دو سرازی چار ناراضی کا لکا یو دل تک کمرہ دا او دو ال نو سو شو دری نو ایک جمع دو سم رشو چار نہ شو بنا گورا یو زیما او دو زما بچی نو سو شو دری نو ایک جمع دو سم رشو چار او نو چار نہ شو کنا بس ہاں بس صبر میں باقی انجام تر سیدھا لے سکار دے بچے مذہب بیخی نہ خرابی گورا یو گوتا دادا او دو دادی نو دا سو شوے درے نو ایک جمع دو سو شو چا پاس دا تمیم تا سبق تا مو آئے تا تا زرکشا را بخا تا سبق سکے ایک جمع دو سوی چا سوی دا پنو نیسا سوی سوئی چار سوئی جمع دو چار کرنا دے چار ہوئی چار سوئی چار تو خبر نہ